سر جی حاضری، صدقہ چار دواں صوبے۔ بی بی آہدی ہے، سجاد، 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 جنازہ کئے دن دا؟ سجاد، امام حسین علیہ السلام پتراں دے جنازے چائن۔ ٻچڑے غریب حسین دے ہتھاں تے وس تئیں ڳالھیں کریندے رہن۔ میں تیکوں وکھرا جنازہ تے وکھرا حال سݨاواں چا۔ سجاد، جنازہ کئے دن دا؟ ودا ٹرسیں کے تئیں چا ویرݨ، جتھ ملدی اے جا دفنا ویرݨ۔ بی بی ہے قبول۔ سیدہ اللہ اکبر۔ او ودا پچھسیں کے تئیں ہک ہک توں۔ ݙس قبرستان دا راہ ویرݨ، اے جتھ ملدی اے جا دفنا ویرݨ۔ سیدہ راضی۔ اللہ اکبر۔ جتھ ملدی جا دفنا ویرݨ۔ کیڑھے نام نشان بے وطناں دے، کیڑھے ویر مزار غریباں دے۔ کہیں لکی ہوئی جا تے قبر بݨا، ݙیویں آپ نشان مٹا ویرݨ۔ جتھ ملدی جا دفنا ویرݨ۔ میڈیا دا زمانہ ہے۔ قبلہ جیڑھے چٹی ݙاڑھی والے بزرگوار بیٹھے ہو نا، خدا ڄاݨدا ہے، ہر حرم دے ٻاہروں اذن زیارت لکھے ہوئے ہن۔ جیڑھے حرم دے ٻاہروں سیدزادہ، جس حرم دے ٻاہر وی ونڄو نا، اذن زیارت لکھے ہوئے، کہیں معصوم دا حرم۔ اچھا، اتھاؤں توں واپس اتھائیں تک، میں ضامن لفظاں دا۔ جتھاں جتھاں رسول دیاں رلیاں ہوئیاں دھیاں ستیاں ہوئیاں، ہر زیارت نامے چ لکھیا ہویا ہے، آپ دنیا توں نہیں ڳئی، مسلماناں بڑا مارا ہے۔ خدا ڄاݨدا ہے۔ قبلہ پنج پنج واری اذن زیارت پڑھ کے، جیڑھی ضریح دے سامݨے سیدزادہ جرات نہیں ہوندی، جیڑھی ضریح دے سامݨے جرات نہیں ہوندی، بھئی گناہگار ہیں، کیویں ضریح اچ داخل ہوواں؟ خدا ڄاݨدا ہے، ویڈیو ݙٹھی ہے، میں آپ اکھاں نال ݙٹھی۔ کوئی ایہو جہے حالات بدلے ہن، ظالم امت ہے، جیڑھے حرم اچ لوگ پنج پنج واری اذن زیارت پڑھ کے ویندے۔ سفیانی اللہ ڄاݨدا ہے، یزیدی اڄ دے دور دے جیڑھے لوگ ہن، اکھاں نال میں ویڈیو ݙٹھی ہے، سیدہ دے حرم نال اے بوٹاں نال ڳئے، جتیاں نال سیدہ دے حرم اچ ڳئے کھڑے ہن۔ جتھاں جتھاں عزادار بیٹھے ہو، بے ساختہ کلھا ٻہہ کے میرے دل چوں ویݨ ہے، ہاں، اس واسطے آہدی میری قبر دا نشان نہ بݨاوے۔ خدا ڄاݨدا ہے، 1400 سال دے بعد ہک وکھرا جیہاں ویݨ، غریب توں غریب دی دھی دنیا توں ٹرے محلے دے وچ اعلان کرویندا ہے جو چار لوگ آ ونڄن، سڄݨ آ ونڄن۔ خدا ڄاݨدا ہے، بی بی وکھرا ویݨ کیتا ہے، بھرا نال ڳالھیں ویندی کریندی ہے۔ رسیاں آلا جنازہ، کڑیاں آلے ہتھاں تے، بھرا نال ڳالھیں ویندی کریندی۔ میری سیݨ وکھرا ویݨ کیتے، کوئی نگری شام دی ہلی۔ بی بی آہدی ہے، میݙی موت دے شام اچ کتنے تائیں اعلان کرے، ݙس کون آیا؟ کلھے ویر جنازہ پڑھ میݙا، کلھے ویر جنازہ پڑھ میݙا، ہک مہاجر نال رلا وی روݨا۔ نوکر جو ہا۔ جا دفنا وی روݨا۔ او کلھے ویر جنازہ پڑھ میݙا، کلھے ویر جنازہ پڑھ میݙا، ہک باقر نال رلا وی روݨا۔ جتھ ملدی جا دفنا وی روݨا، سجاد جگا۔ خدا ڄاݨدا رو پئے ہو۔ ہک 70 دی وکھری جئی روایت۔ میں سائیں ہوݨی کول پچھے، بابا مشتاق شاہ کول، میں کہ بابا کتنی دیر پڑھاں؟ آکھے جتنی دیر مکاݨ ݙیون پڑھ۔ ہݨ تیری ہنجواں دی تسبیح ڄاݨے، مکاݨ دی۔ اے پاک منبر ہے، توبہ اور استغفار دا مقام ہے۔ اے مجلس مظلوم کربلا، اے شوبازی دا مقام ہے۔ بندہ ہس اپݨی مرضی تے سڳدا ہے، رو نہیں سڳدا۔ تیریاں داداں، تیریاں دعائیں سارا ݙینہہ مومناں واسطے ہوسن۔ توں جو آیا دعا ݙیوݨ، لیکن میں گناہگار ہی تاں دعا واسطے تو ہے۔ جتھے زندان شام دی چھت کوئی نہیں۔ سݨیا، روایت سݨاواں چا ہک 70 دی بابا۔ زندان شام دی چھت کوئی نہیں۔ ہمیشہ سݨیا وے، پکھی ویندی ہن بھرا توں پچھدی ہئی کن ویندی، ول ولدے ہن پچھدی ہئی کن۔ ایویں ہے نا؟ قمر نجفی، آغا قمر نجفی مول صاحب تے میں ݙو بندے حرم امیر المومنین دے وچ، کتب خانے دے وچ بیٹھے ہاسے تے ہک ایویں روایت گزری ہے کتاب وچ۔ میں حیران ہو کے آکھیا، قبلہ کیڑھی روایت ہے؟ تے پڑھدے کیوں نہیں؟ آکھیا سی، ݙو سطراں دی روایت ہے۔ لوگ سمجھدن بھئی ایݙے وݙے مصائب جو انہاں کوں کیا پڑھوں۔ روایت اے ہئی، دیواراں جیڑھیاں ہن نا زندان شام دیاں، انہاں دیواراں دے اُتے پکھی آ کے ٻہہ ونڄن ہا۔ پکھی ٻہہ نہیں ویندے دیواراں تے۔ اے چھوٹا بچہ کوئی روندا پیا ہووے نا، کوئی 5، 4 سال دا بچہ کچھ، اوندے سامݨے پکھی رکھ ݙیو نا، اوندا دل بہل ویندے۔ شامیاں لکھا ہے خود کتاب دے وچ، شامیاں دی روایت ہے، شامیاں نے آکھا ہے، اے جیڑھے پکھی آن ٻہندے ہن نا دیوار زندان شام تے، اتنا خوبصورت پکھی ہوندے ہن جنہاں کوں شام وچ پہلے اساں کوئی نہیں ݙٹھا۔ کتاب والے لکھیا ہے، پکھی دراصل اللہ دے ملائکہ ہن۔ پکھی دی شکل وچ آ ویندے ہن، متاں دھی حسین دی لحظہ چپ۔ بی بی پکھیاں دے پاسے ݙیکھ کے آہدی، تہاکوں جئیں بھیجے اوکوں آکھو، بابے دے بغیر نسی نبھدی۔ عزادار بیٹھے ہو، کوئی ہک وکھری سطر سݨا کے ہک ݙو حکم پورے کر کے دعا منگواؤں۔ جیڑھلے پکھیاں تے نگاہ پووے ہا، او زندان اچ ݙیکھ پرندیاں کوں، معصومہ ہئی فرمیندی، تساں ہو آزاد میں قیدݨ۔ سیدہ راضی ہوئی۔ رو رو کے رسیاں والے ہتھ، رسیاں والے ہتھ، ہئی پکھیاں کوں ݙکھلیندی، تساں ہو آزاد میں قیدݨ ہاں، زندان چ ݙیکھ پرندیاں کوں، معصومہ ہئی فرمیندی، تساں ہو آزاد میں قیدݨ ہاں۔ تہاݙے لکھ احسان، تہاݙے لکھ احسان، میں قیدݨ کوں زندان اچ ملݨ تاں آندے ہو۔ میکوں بابا ملݨ نہیں آندا۔ میکوں بابا ملݨ نہیں آندا۔ اے کر کر مکدی مجلس تے مکدی مجلس دی ڳل کرینداں۔ چالھی دروازہ امام حسین علیہ السلام دے ویڑھے دا ہکی حویلی اچ کھل کھڑدا۔ کݙاں وسدے ہن؟ جݙاں وسدے ہن، ول وسدے ہن۔ خدا ڄاݨدا ہے۔ میں لکھاں واری آکھاں، رو رو کے رسیاں والے ہتھ، رو رو کے رسیاں والے ہتھ، ہئی پکھیاں کوں دکھلے نی۔ خدا ڄاݨدا ہے، مومن دا دل اتنا نرم ہوندا ہے۔ میں باقاعدہ منبر تے پیا آہداں، علماء توں پچھو ایں روایت دا۔ میں اکھیں نال، زندان شام دیاں دیواراں اتنا بوسیدہ ہن، اتنا بوسیدہ، علماء نے لکھا ہے، دیواراں اچ ݙلیکاں تے اتنا بوسیدہ ہن، تیز ہوا چلے ہا نا، اے دیوار بابا جی تھوڑی جی ہلے ہا نا، تھوڑی جی ہلے ہا۔ علی دی دھی کندھی تے ہتھ رکھ کے آہدی، نا، نا، میرے بھرا دی یتیم۔ اڄاں تبلیغ رہندی ہے۔ خدا ڄاݨدا ہے، کݙاں چاہندا ہا حاکم شام جو علی دیاں دھیاں کوں رہا کرے۔ آہدن دب کے مر ونڄے۔ ہک سطر ایویں آ ڳئی ہے سامݨے، متاں جا نماز تے میرے واسطے دعا کرو چا۔ ہک شامی آہدا، میں ݙیہدا ہامی، پیو پتر زندان شام دے ٻاہر ہک دیوار نال ٻیٹھے رہندے۔ گرمی ہووے ہا، سردی ہووے ہا، بارش ہووے ہا، اٹھدے نہ۔ آہدے ہک ݙیہاڑے جو میں آیاں تے دیوار شام دے نال، زندان شام دی دیوار دے نال او کوئی نہ ٻیٹھے۔ میں پچھیا، کݙے ڳئے نے پیو پتر قیدی، جو سال ہوندا اتھائیں ٻاہندے ہن؟ انہاں آکھیا، رتوکی انہاں دی قید چھٹ ڳئی۔ آکھیا، میں قریب ونڄ کے ݙیکھاں تاں وت میکوں قیدی دی مجبوری سمجھ آئی بھئی ٻاہندے اتھائیں کیوں ہن؟ آہدے قریب ونڄ کے ݙیکھاں تے دیوار اچ ایسی دراڑ ہئی جو اندر پردہ پوندا۔ چالھی دروازہ، چالھی دروازہ ہکی حویلی اچ کھل کھڑدا۔ جݙݨ وسدے آئن، کجھ ڳالھیں صدری علم نال تعلق ہے۔ امام حسین علیہ السلام دے پاک ویڑھے دروازے دے نال نا بڑی خوبصورت مسند دی جاہ ہئی۔ اے تے تھوڑی جی جاہ ہے نا، اچی جاہ، او تھوڑی بلند ہئی مسند دی جاہ۔ جݙاں وسدے ہن نا، مولا سجاد مسند آراستہ کرے نا، مولا عباس پاݨی دا چھڑکا مارے نا، ݙینہہ ڈھلدا کھڑا ہووے نا، پچھاویں ڈھلے کھڑے ہووے نا، بھیݨ بھرا ٻاہوے نا مسند تے، تسلسل ݙیکھیں کھڑی کتھاں زندان شام نال رلدی۔ خدا ڄاݨدا ہے، بھیݨ بھرا مسند تے ٻاہوے نا، بنو ہاشم دے ٻچے کھیݙے نا، بھیݨ بھرا خوش ہووے نا۔ جݙاں اڄڑ کے سئیݨ ول آئے نا مدینے، سارا ݙیہاڑا ہوں اڄڑی ہوئی مسند دے سامݨے پاݨی دا جام بھر کے نا کھڑی رہ ڳئی۔ ݙینہہ ڈھلݨ لڳے، آہدی، حسین، کل توں ہاویں، میݙے کولوں پاݨی کوئی نہیں۔ اڄ پاݨی ہے تے توں کوئی نہیں۔ خدا ڄاݨدا ہے، ایہا مسند آلی ڳل پرندیاں دے نال پاک سئیݨ معصومہ کوں یاد آندی۔ میری سئیݨ پرندیاں نال ڳل کریندی ہئی۔ بی بی آہدی ہئی، تہاکوں ݙیکھ کے قبر رسول والے میکوں یاد پرندے آوے۔ ٻہہ کے بابے دی جھولی وچ ہم رزق انہاں کوں ݙیندی۔ تساں ہو آزاد، میں قید ہاں زندان۔ زندان ہے اے۔ بی بی پکھیاں نال ڳل کریندی ہئی تے اے ڳل ݙیکھو کتھاں آ کے کھڑسی۔ زندان ہے اے، زندان والی دیوار تے کیوں آ ٻاہندے ہو؟ شالا ݙکھ قیداں دے نہ ݙیکھو، ہے قید تاں مار مکیندی۔ خدا ڄاݨدا ہے، اے سئیݨ معصومہ رسیاں نال قید، ٻیا کون کڑیاں نال قید ہے جی؟ ستواں امام، ݙر کے کیوں پئے آہدے ہو؟ جیویں سئیݨ فرمائے، شالا ݙکھ قیداں دے نہ ݙیکھو۔ تہاݙے ستویں مولا کول ہک مومن آ ڳیا کہ مولا، اپݨی مرضی تے میݙے حق اچ دعا فرماؤ نا۔ مولا فرمیندن، شالا مسلماناں دا قیدی نہ ہوویں۔ خدا ڄاݨدا ہے۔ جی نوکر ہاں۔ شالا کݙاں مسلماناں دا قیدی نہ ہووے۔ کوئی وکھری خیرات ملی ہے ایں سال، تقریباً 5 سال ہو ڳئے کرینۂ اہل بیت دے دروازے تے، سئیݨ معصومہ قم دے دروازے تے بابے دے جنازہ گھن کے ویندے ہیں۔ اسیر بغداد دا، بغداد دے قیدی دا جنازہ دھی دے دروازے تے۔ تے خدا ڄاݨدا اے جملے عطا ہوئے ہن۔ ہک سطر اتھائیں، سئیݨ معصومہ دی غربت دے نال کتنا سال قیدی ہے مولا امام موسیٰ کاظم علیہ السلام؟ پتہ ہے کہیں کہیں لے نا، اے کڑیاں والے ہتھ بلند کر کے آہدا، تیݙا لکھ شکر ہے میݙا اللہ، توڑے جو میݙی اوکھی قید ہے، لیکن کلھا قید ہاں، میݙے نال بھیݨاں قید نہیں۔ خدا ڄاݨدا ہے، جنازہ برآمد ہوئے نا میرے امام دا، سیدہ دا نویں کلام دے دو لفظ سݨاواں چا۔ کوئی ویݨ کرݨ والا کوئی نہیں، غریب دے جنازے تے بغداد اچ ہکا دھی آئی رسول دی، جیڑھی ویݨ کر کے ودی آہدی ہئی، جنازے قید نہیں ہوندے، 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 جنازے قید نہیں ہوندے۔ خدا دے ناں تے کاظم دیاں، خدا دے ناں تے کاظم دیاں، اے ہتھ کڑیاں لہا چھوڑو، جنازے قید نہیں۔ راضی رہوائے۔ خدا ڄاݨدا ہے، دل پیا آہدا بغداد دے قیدی دی ہݨ جو شہادت گزری، ہک سطر پڑھی ڳیا۔ ٻہوں زیادہ حکم، ایندے بغیر زندگی ادھوری، نامکمل نوکری۔ ݙاڈھا سوہݨا، آخری ساہ تائیں، آخری دم تائیں مظلوم دے ذکر دا صدقہ، اے ذکر نصیب ہووی اللہ بھاویں۔ اللہ دے ناں تے ہک ڳالھ دا جواب ݙے، اپݨے مالک کوں حاضر ناظر کر کے۔ مجلس مک ڳئی بھائی۔ گھڑی تے وقت ݙیکھو، 2 توں 3 منٹ زیادہ توں زیادہ حاضری۔ جتھاں جتھاں ٻیٹھے ہو، اے ہݨے ڈھائیں مار کے روندے پئے وے، چندر توں سوہݨے سنجو۔ بابا جی، ہک ڳالھ، ہک ڳالھ۔ اللہ دے ناں تے ݙساؤ نا، جیویں اتھاں روندے پئے ہاوے، شالا کݙاہیں نہ روویں، ایویں کݙاں ڈھائیں مار کے بھیݨاں دے سامݨے رنا ہے؟ او کیجھا منظر ہوسی جݙاں عباس روندا کھڑا۔ ڳل اچ ٻاہیں پا کے غریب حسین فرمیندن، جرنیل تاں روندے نہیں۔ ہائے، آخری دو۔ ہائے، نال پلک نیر وہا۔ ہائے۔ او توں رو پوسیں، میں رو پوساں۔ رو پوسی عون دی ماں۔ بھیݨ راضی، بھیݨ راضی، میں جو نوکر ہاں۔ توں رو پوسیں، میں رو پوساں۔ رو پوسی عون دی ماں۔ غریب آہدے، تیݙے سائے دی وی خیر ہووے، تیݙے نال میݙیاں سرداریاں ہن۔ تیݙے سائے دی وی خیر ہووے، تیݙے نال میݙیاں سرداریاں ہن۔ آیا تیݙے سائے دی وی خیر ہووے، تیݙے نال میݙیاں سرداریاں ہن۔ تیکوں کجھ تھیا تاں ویسی بے کس تے۔ تیکوں کجھ تھیا تاں ویسی بے کس تے۔ اے یک لخت غریبی آ۔ جرنیل تاں روندے نہیں۔ خدا ڄاݨدا ہے محشر دی فجر تئیں بے نوا دا ذکر رہݨا ہے۔ نہ ساݙے توں شروع ہوئے تے نہ ساݙے تے مکݨے۔ لیکن میں دعویٰ، اے ادراں دی ڳالھ کیتی وے نا، خدا ڄاݨدے محشر دی فجر تئیں، میݙی تے اوقات نہیں۔ امام حسین علیہ السلام دے مداح خوان آندے رہسن، پڑھدے رہسن۔ لیکن ماسوا رت رووݨ والے آقا امام زمانہ دی پاک ذات دے، اللہ بھاویں ویڑھا وس پووے۔ قبلہ کہیں دی جرات نہیں، کہیں دی وی جرات نہیں، ماسوا حجت خدا دے، باوضو پاک منبر تے پیا۔ کہیں دی جرات نہیں سوائے امام زمانہ دی پاک ذات دے۔ تہاکوں ساکوں کوئی ݙسا سڳے جو مولا عباس دے ہتھ کتنا قیمتی ہن؟ کتنا قیمتی ہتھ ہے۔ تھوڑا جیہا اس ڳل توں اندازہ لا، امام حسین علیہ السلام ݙوہیں ہتھاں کوں، مولا عباس دے ہتھاں کوں ہاں نال لائی کھڑن، وت اکھاں تے لیندن، ول بوسہ گھن۔ ٻڈھی کوں کہیے مولا عباس دی، مالک، نوکر دے ہتھ ہن۔ فرمیندن، ہن ہی تے لحظے دے مہمان۔ ہتھاں کوں ہاں نال لا کے کھڑے آہدن، تیݙے ہتھاں دے ہو او بھلا کہیں دے ہتھ آ سڳدے۔ تیݙے ہتھاں دے ہوندیاں بے کس اللہ اکبر۔ بھلا کہیں دے ہتھ آ سڳدے۔ تیݙے بابر کئی میکوں مارݨا ہے۔ تیݙے بابر کئی میکوں مارݨا ہے۔ او میݙا زور کمال بھرا چلدے۔ سارے دعا ٻیٹھے ݙیندے ہو، الحمدللہ۔ انہیں وسدیاں اکھیں دے نال میکوں ہائے کر کے جواب ݙیو۔ اچھا، اے فرشتے لکھدن، لکھدن، یقین ہے نا؟ ہک سطر دا ذاکر بݨ کے میرے نال جملہ دہرا، ویݨ دہراؤ۔ امام حسین فرمائے، تیݙے بعد، پڑھو، سارے آکھو، تیݙے بعد۔ امام حسین فرمائے، تیݙے بعد ہر کہیں میکوں مارے۔ امام حسین علیہ السلام تاں وت وی ݙسا تاں گھدا۔ حیاواں آلی تاں ایہو نہیں ݙسا سڳی، تیݙے بعد میں کیویں شام۔ عباس، اللہ اکبر، عباس، ہک دفعہ آکھو عباس۔ کݙاں سوچیا وے تہاݙے منہ توں ایݙا سوہݨا لڳدا ہے، تے جݙاں مولا حسین آہدے حسین عباس۔ مولا ڄاݨدے ہاں ٹھر ویندا ہے مومن دا، ہاں ٹھر ویندا ہے جݙاں آہدے نے عباس، آس لڳ ویندی ہے۔ فرمیندن عباس، 18 لکھ اکھیاں تیݙے خوف توں اڄ تئیں ستیاں نئیں۔ تیݙے وعدے نال رڄ رڄ سمݨا ہے، نوی سمݨ آندی ماں۔ ہک ویݨ ویا، تقریباً یقین محکم ہے، تساں ساریاں دے گھراں تے مولا عباس دے علم ہوسن۔ حسین بھائی، کوئی ایسے علاقے ہوندن جتھاں اساں ویندے ہیں نا، خود بانی آہدن قبلہ حالات کوئی نہیں، علاقہ ٹھیک نہیں، اتھوں نہ گزرو، ولہ مار لنگھ ونڄو۔ تے اوں علاقے چوں دور کہیں دی جھونپڑی تے نا مولا دا علم نظر آ ونڄے، دل کوں آس لڳ ویندی ہے، کوئی مومن رہندا ہے۔ جیندا علم ساݙی ایݙی آس ہے، او آپ بھیڑی دا کیݙا بان ہوسی۔ اللہ اکبر۔ مولا عباس دے پاک علم دے، تہاݙی ساݙی نظر دے وچ ہے مولا عباس دا علم۔ ایویں نا، سید الشہداء دی پاک نگاہ وچ کیا ہے ݙساں؟ امام حسین علیہ السلام ایویں علم دو ݙیکھ کے، 10 محرم دی رات کوں مولا عباس دا پہرا لڳا ہویا۔ جناب علی اکبر آہدن، لحظے واسطے میں ݙٹھے، میݙا چاچا عباس کوئی نہیں کھڑا۔ آہدن، میں ݙیہدا رہیاں، ݙیہدا رہیاں، میں لحظہ نہیں گزریا۔ مولا علی اکبر فرمیندن، راوی خود، مولا علی اکبر فرمیندن، میں ݙٹھا ہے نا، سامݨے میݙا چاچا عباس آندا پیا ہے، علم لپٹیا ہویا ہے۔ میں کہیا، چاچا کتھاں ڳیا وے علم لپیٹ کے؟ فرمیندن، یزید دیاں فوجاں ݙیکھݨ ڳیا، میݙی فوج تاں کوئی نہیں جیڑھی آئی۔ اکبر دعا کر، تیݙا بابا میکوں اجازت ݙے۔ ہائے میں صدقے سی۔ نوکر۔ 9 لکھ فوج دا آہدا کھڑے، میݙی فوج تاں کوئی نہیں، بس عزت مل ونڄے۔ علماں آلے دے علم دو ݙیکھ کے مولا حسین فرمیندے کھڑے نے، تیݙا علم بلند نہیں چن غازی، اے تاں بخت کھڑا ہے میݙیاں بھیݨیں دا۔ تیݙا علم بلند نہیں چن غازی، اے تاں بخت کھڑا ہے میݙیاں بھیݨیں دا۔ اے ڈھلیا تاں ڈھل بخت ویسی۔ اے ڈھلیا تاں ڈھل بخت ویسی۔ او بل وچ اللہ راضیاں دا۔ خدا ڄاݨدا ہے، اتھائیں مکیندا پیم، لیکن دعا دے ہتھ بلند کر۔ الوداعی جملہ، الوداعی۔ جرنیل تاں روندے، خدا ڄاݨدا ہے، اے تاں کریم ذات دی کریمی ہے جو میں آکھیا نا ساݙے توں شروع نہیں ہویا، نہ ساݙے تے، انہاں اڳلے سطر لکھائی ہے تے لکھی ݙسے۔ جرنیل تاں روندے، سارے دعا منگو، شالا او نہ رووے، جیڑھا سارے گھر دا ماݨ ہووے۔ تہاݙے حصے دا ویݨ، ہݨ ماواں بھیݨاں دیاں دے حصے دا ویݨ، شالا او نہ رووے، جیڑھا رلی ہوئی بھیݨ دا ماݨ ہووے۔ جݙاں ول ول شاہ فرمایا، جرنیل تاں روندے نہیں غازی، شاہ غازی کوں ڳل لایا، جرنیل تاں روندے نہیں غازی۔ ول ہویا کیا ہے؟ کیتے ہنجوں عباس صفا ہوئے، ہتھ قدماں تے رکھیا اے، ہکو ویݨ عباس کیتا اے۔ جلالیاں آلے نے جلال تے ضبط کیتا اے۔ ادب دے ہتھ جوڑ کے کھڑے آہدن، جرنیل میں اٹھی ہوئی فوج دا ہاں، میکوں ہک حملہ ݙکھلا وݨ ݙے جرنیل۔ چپ کھا ڳئی۔ میکوں ہک حملہ۔ سیدہ راضی۔ اچھا، ہک سطر ٻئی پناں چا قبلہ، ہک سطر ٻئی پناں چا۔ جی جی، میں لکھاں واری آکھاں، جرنیل میں کٹھی ہوئی فوج دا ہاں، میکوں ہک حملہ۔ اے ہݨ لحظہ پہلے جناب علی اکبر، جناب علی اکبر دے مصائب سݨن وے۔ پیر مرتضیٰ شاہ سوہݨے ݙوسے، جی جی، لکھاں واری آہداں، جرنیل میں کٹھی ہوئی فوج دا ہاں، میکوں ہک حملہ ݙکھلاوݨ ݙے۔ جرنیل میں کٹھی ہوئی فوج دا ہاں، میکوں ہک حملہ ݙکھلاوݨ ݙے۔ جرنیل میں کٹھی ہوئی فوج دا ہاں، میکوں ہک حملہ ݙکھلاوݨ ݙے۔ اللہ ڄاݨدا ہے۔ اوئے میں صدقے، اکبر دی ویل پئی آندی۔ اے ہݨ لحظہ پہلے تساں ویݨ سݨے نو، مکان ݙیندے ٻیٹھے ہوئے بابا، ݙیندے ٻیٹھے ہوئے نا۔ قبلہ کنہاں بارگاہیں دے وچ آپ ݙٹھا سے، امام حسین دے ماتمی شہزادے دی شہادت سݨ کے زمین تے ڈھہہ ویندن، غش کر۔ کئی جئیاں تے لکھیا کھڑا ہے بارگاہیں دے ٻاہر، اتھاں فلاں مومن عزادار علی اکبر کوں روندا روندا مولا دی کچہری اچ لڳا۔ جی، اللہ دے ناں تے ݙسو، اے ہݨ ڈھائی مار کے روندے پئے آوے جناب علی اکبر کوں تساں لاہندا ݙٹھے؟ جی، ٻہوں اوکھا سوال کیتی کھڑا۔ تساں لاہندا ݙٹھا ہے؟ نہیں نا۔ جناب علی اکبر کوں تساں لاہندا نہیں ݙٹھا۔ مولا عباس علیہ السلام ایویں ہتھ ٻدھی کھڑن تے جلال توں ہتھ کمبدے پئے۔ فرمیندن، میں لاہندا ݙٹھا علی اکبر کوں۔ میں لاہندا ݙٹھا علی اکبر کوں۔ او میکوں فوجاں شام پچاوݨ ݙے۔ جرنیل میں کٹھی ہوئی فوج، تساں جے تئیں وطن نہ پہنچ ویسو، میں فوج کوں ہلݨ وی نہ ݙیساں۔ تساں جے تئیں وطن ماݨ کیکوں آہدن؟ پتہ ہے ماݨ کیکوں آہدن؟ ہائے، ماݨ کیکوں آہدن؟ ہیں ہک سطر اچوں صرف اندازہ کرو۔ مالک ڄاݨدن، کہیں دی جرات ہی نہیں اے ݙکھ بیان کر سڳے۔ قبلہ، کوئی نہیں جرات۔ جتنا لکھیندا ہے، او اتنا لکھیندا ہے جو توں لکھ کے، سݨ کے برداشت کر سڳیں۔ ماݨ کیکوں آہدن، ہک سطر اچ سݨ۔ اڄڑ ڳئی ہے نا علی دی دھی۔ بھئی مک ڳئی ہے مجلس، میں تے الوداع پیا کریندا، ہک لفظ چلو۔ سیدزادے دا حکم۔ اڄڑ ڳئی ہے نا علی دی دھی۔ جئیں ہائے نہیں کیتی، سوچ کے ݙسے، چلو، اڄڑ ڳئی ہے نا علی دی دھی۔ اڄڑ ونڄݨ دے بعد وی ماݨ کر کے آہدی، میں غازی دی بھیݨ ہاں۔ تہاݙے شہر اچ ہاں مہمان، چادر ݙیو لوگو، پئی آندی ہے اذان، چادر ݙیو لوگو۔ بی بی ہائے قبول۔ اللہ اکبر۔ جی، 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 نوکر ہاں میرا سردار، میں نوکر ہاں۔ تہاݙے شہر، میں لکھاں واری آہدا سید جو ہویا، اللہ ڄاݨدا ہے، ناموس دا درد بھلدا نہیں۔ بی بی آہدی ہے، تہاݙے شہر اچ ہاں مہمان، چادر ݙیو لوگو، ہائے، پئی آندی ہے اذان، چادر ݙیو لوگو۔ بہترین اہتمام، سال دی محنت، خوبصورت انتظام۔ اے شامیانے، لنگر، اہتمام، سبیلاں۔ جیڑھا تھک پوندا ہے، اپݨی مرضی تے ونڄ کے ساہی کڈھ آندے۔ ایویں نا، کم از کم انسانیت دے حوالے نال کہیں دا اتنا حق ضرور ہوندا ہے، جے او تھک پووے، اپݨی مرضی تے ٻہہ ویندے۔ بی بی آہدی ہے، تساں جتھاں کھڑوائے میں کھڑی ہاں، تساں جتھاں ٹروائے میں ٹری ہاں۔ او ݙاڈھی بھیڑ ہے ہݨ الامان، چادر ݙیو لوگو۔ سیدہ راضی علی۔ خدا ڄاݨدا ہے۔ جی، جی۔ جی، جی، نوکر ہاں۔ تساں جتھاں کھڑوائے میں کھڑی ہاں، تساں جتھاں ٹروائے میں ٹری ہاں۔ او ݙاڈھی بھیڑ ہے ہݨ الامان، چادر ݙیو لوگو۔ ہائے ݙیسی اجر تہاکوں رحمان، چادر ݙیو لوگو۔ یا رب الحسین بحق حسین اشف صدر الحسین۔ بارے الٰہی امام حسین علیہ السلام دے حق وچ۔ تہاکوں ویندی جا تے ہک سطر سݨائی ونڄاں۔ خدا ڄاݨدا ہے کتنے ݙکھ سݨ سڳدے۔ ہائے ہائے۔ اللہ اکبر۔ سوکھی نہیں بچی حسینیت۔ شب جمعہ ہئی قبلہ، کربلا کھڑا۔ اندھاری بڑی زور دی اٹھی آئی ہے۔ ویڈیو ہونی کھڑی ہوسی شاید۔ تے سرداب مقدس اچ مجلس دا اہتمام ہئی۔ میں کہیا، یار، سارے عزادار دعا منگو، شالا شام خیر ہووے۔ بس لحظے دے بعد خبر آ ڳئی ہے جو علی دیاں دھیاں کلیاں رہ ڳئیاں۔ ہائے۔ اتھائیں کھڑ کے نا، اتھائیں کھڑ کے مولا عباس دے حرم وچ بے ساختہ میݙے منہ چوں ہک جملہ نکل ڳیا۔ اتھ قدم رکھݨ دی جا کوئی نہیں، اتھ شام اچ سیݨ کلہی اے، ایہو ݙکھ کھا ڳئے۔ بارے الٰہی امام حسین علیہ السلام دے آخری سجدے دا واسطہ۔ انہاں اجڑ ڳئیاں دے وارث دا جب ظہور فرمایا، پاک ویڑھا وس پووے۔ عظمت معصومہ شام دا واسطہ ہی۔ جتنے نیک حاجات گھن کے آئے ہیں، ساریاں دے نیک حاجات کوں درجہ قبولیت نصیب۔ بانیان مجلس عزاداری سادات عظام دا فرش ادا وچھائے۔ نال خاندان و خانوادہ دے بھائیاں، پتراں، بھتریجاں دے خاندان دے نال بھائی مشتاق بھائی شوہراں کوں سارے نال آباد و شاد فرمائے۔ امام حسین علیہ الصلوۃ والسلام دی کچہری اچ ساکوں سرخرو فرمائے۔ ظاہر و باطن کوں یکساں بݨاوے۔ امام حسین علیہ السلام دے عزاداراں چ محشور فرمائے۔ میرا اللہ انہاں گناہاں توں درگزر کریں جیڑھے کر کے بھل ڳئے۔ امام حسین علیہ الصلوٰۃ والسلام دے آخری سجدے دا واسطہ ہے۔ ساݙی اولاد دے وچ مظلوم بے نوا آقا امام حسین علیہ الصلوٰۃ والسلام دی عزاداری کوں راسخ فرما۔ امام حسین علیہ السلام دے ہر عزادار دی محافظت فرما۔ پارا چنار، دنیا دے جیں جیں کونے چ جو جو عزادار وسدے، سب دی خیر فرما۔ اور سارے لکھ دعا دی ہک دعا ہے، بار الٰہا دنیا اور آخرت وچ مظلوم بے نوا دے پاک وارث دا ساکوں حامی و ناصر اور مولا دے پاک قدماں دے وچ اے شہادت و شجاعت نال بار الٰہا سرخروئی نصیب فرما۔ ہک دعا بالخصوص ہے، ایں پرآشوب زمانے دے وچ ہر عزادار ٻہوں زیادہ دعا ہے، ٻہوں زیادہ، ٻہوں زیادہ لوگاں ذمے لائی ہے۔ عزت آلے جتنے عزادار ٻیٹھن، ساریاں کوں قرض و فرض ادا فرما۔ اور صدقہ 14 معصومین علیہ الصلوٰۃ والسلام دا، ایں پرآشوب زمانے چ کہیں وی ماتمی دے ہتھاں کوں کݙاں کہیں رذیل دا محتاج نہ کرے۔ اللهم عجل لوليك الفرج، اللهم صل على محمد وآل محمد وعجل۔